ਦੋਸਤੇ ਵੀ ਠੀਕ ਠਾਕ ਹੈ ਵੀਰੋ ਹਾਂ ਠੀਕ ਠਾਕ ਹੈ ਨਾ ਕਿਸ ਨਾਂ ਤੇ ਇਸ਼ਤਿਆਕ ਬੁਖਾਰੀ ਠੀਕ ਠਾਕ ਦੀ ਵੈਗਡੀ ਹੁੰਦੀ ਯਾਰੋ ਹਾਂ ਇਸ਼ਤਿਆਕ ਬੁਖਾਰੀ ਦੇ ਨਾਂ ਦਾ ਜੀ ਜੀ ਠੀਕ ਠਾਕ ਦੀ ਵੈਗਡੀ ਹੁੰਦੀ ਹੈ ਜੀ ਇਹ ਤਾਂ ਫੇਸਬੁੱਕ ਹੈ ਜਾਂ ਅੱਛਾ ਦੋਸਤੀ ਆਈਡੀ ਮੁਕਤਨ ਰਜ਼ਮੀ ਦੇ ਉਹ ਡਿਲੀਟ ਕਰ ਲਈ ਫੋਟੋ السلام علیکم سٹیٹ نیوز منصرہ اس وقت ہم منصرہ جو تناول ویدرا انٹرچینج سائٹ شیخ آباد سے واپسی پہ ہم ٹریولنگ کر رہے ہیں واپس منصرہ کی طرف تو یہاں جو شیخ آباد یہ ویدرا روڈ ہے جو آگے تناول کو اٹیچ ہوتا ہے کافی بعض جگہوں سے اس کے مسائل ہیں لیکن بہتر ہے روڈ کافی اچھی تعمیر کی گئی ہے سڑک یہاں کافی گاڑیوں کا بھی رش ہوتا ہے عارف صاحب جو ہیں وہ ہمارے ساتھ موجود ہیں حسین تبسم ڈیوین رپورٹر ہیں ڈیلی شمال سٹیٹ نیوز کی ٹیم جو ہے وہ اپنے وزٹ پہ ہے ਕਾਟਣ ਲੱਗੇ ਹੋ